السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائیو، قرآن پاک کنے پچھدوں، ابو لہب جیڑھا ہے، او کون ہا؟ اور اوندی تفصیل جیڑھی ہے، ساکوں ݙساؤ۔ قرآن پاک دے وچ سورۃ لہب مکہ معظمہ دے اندر نازل تھئی ہے۔ ایندا پنج آیتاں ہن۔ ہیندے وچوں پچھدوں جو کون ہئی تے کیا کریندا ہا۔ توجہ کریسو۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ تبت يدا أبي لهب وتب۔ ما أغنى عنه ماله وما كسب۔ سيصلى نارا ذات لهب۔ وامرأته حمالة الحطب۔ في جيدها حبل من مسد۔ صدق الله العظيم۔ ترجمہ: تبت، ہلاک ہوں، یدا، ہاتھ، ابی، ابو، لہب، لہب کے، و، اور، تبت، و معنی اور، تب، ہلاک ہو وہ۔ ٹوٹ گئے ہاتھ ابو لہب کے اور ٹوٹ گیا وہ آپ۔ قرآن پاک اڳوں فرمیندے کہ ما، نہ، اغنیٰ، کفایت کیا، عنہ، اس کو، مالہ، اس کے مال نے، و، اور، ما، جو کچھ، کسب، کمایا تھا۔ کام نہ آیا ہا اس کو مال اس کا اور نہ جو اس نے کمایا تھا۔ سیصلیٰ، عنقریب داخل ہوگا، ناراً، آگ، عنقریب داخل ہوگا، ذات لہب، شعلہ والی میں، شعلہ والی آگ میں عنقریب داخل ہوگا۔ اب پڑے گا دیگ لپٹیں مارتی آگ میں۔ وامرأتہ، اور جو رو اس کی، اور جو روا اس کی، حمالۃ، اٹھانے والی، حطب، لکڑیوں کی، اور اس کی جو رو، جو سر پر لیے پھرتی ہے ایندھن۔ فی، بیچ میں، ادھل میں، درمیان میں، جیدہا، اس کی گردن کے، حبل، رسی ہے، من، سے، مسد، پوست کھجور کی۔ اس کی گردن میں رسی ہے مونجھ کی۔ دوستو اور بھائیو، تفصیل دے نال ہݨ اساں آپ کوں مفہوم پیش کروں۔ ابو لہب دی ہلاکت۔ ابو لہب دا ناں جیڑھا ہے، عبد العزیٰ بن عبد المطلب ہے۔ اے نبی کریم رؤف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دا حقیقی چچا ہا، لیکن اپݨے دوستیں دے نال، کفار دے نال رہ رہ تے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دا شدید دشمن ہا پیا۔ جیڑھے ویلے نبی کریم رؤف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم کہیں محفل دے اندر، مجمع دے اندر اللہ تبارک و تعالیٰ دا حق اور سچا پیغام سݨیندے ہن، اے بدبخت کیا کریندا ہا؟ اے بدبخت جیڑھا ہے، پتھر نبی پاک علیہ الصلوٰۃ والسلام کوں مریندا ہا، حتیٰ کہ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دے پیر مبارک جیڑھے ہن، اصلوں لہو لہان تھی ویندے ہن۔ نبی کریم رؤف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دا جسم وی لہو لہان تھی ویندا ہا۔ اے ابو لہب آہدا جو لوگو، ایندی بات، ایندی ڳالھ جیڑھی ہے تساں نہ سݨیا کرو۔ نعوذ باللہ، اے جھوٹا ہے، اے کوڑ مریندے۔ اے وی جھوٹا ہے، انہیں دا جیڑھا دین ہے او وی جھوٹا ہے۔ میرے بھائیو اور دوستو، او آہدے لوگیں کوں جو اے ایہو جیہاں ڳالھیں آہدے، اے ایہو جیہے بندے دا اے دین اسلام پھیلاندا ودے، جیڑھا بندہ ساکوں نظر وی نہیں آندا۔ میرے بھائیو اور دوستو، اڳوں تے اے بندہ آہدے، جو اٹھی تے ݙوہیں ہتھ کھڑے کریندے، اڳوں تے ولا آہدے جو تساں ݙوہیں ترٹ ونڄو، تساں ݙوہیں تباہ تھی ونڄو۔ ہک دفعہ نبی کریم رؤف الرحیم صلی اللہ علیہ وسلم کوہ صفا دے اتے آپ تشریف گھن ڳئے، اتھائیں کر لوگیں کوں سݙیے نے، تے اتھائیں کر جیڑھے ویلے سݙیے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دین اسلام دی اتھائیں تبلیغ ݙتی ہے۔ جوں ہی تبلیغ ݙتی ہے، ابو جہل وی جیڑھا ہے، ابو لہب جیڑھا ہے، اے کٹھے ہا، اتھائیں کر ہا۔ تے اے آکھݨ پئے ڳئے جو لوگیں کوں اے ݙسائے سی جو ایندا جیڑھا دین ہے او کوڑا ہے، لہذا تساں ایویں کرو، ہٹ ونڄو اتھوں۔ بد دعا ݙیوݨ پئے ڳئے جو اے برباد تھی ونڄے۔ نعوذ باللہ، ٻی کتاب دے اندر لکھیا ڳئے جو اے بندہ جیڑھا ہے ابو لہب پتھر چا تے مریندا وی رہ ڳئے اور اے آہدا وی رہ ڳئے، انہیں دا جیڑھا دین اسلام ہے او کوڑا ہے، او جھوٹا ہے، لہذا انہیں کوں چھوڑ ݙیو، انہیں دا جیڑھا پیغام ہے او وی نہ سݨو تساں۔ میرے دوستو، ہک ٻئی جگہ دے اتے ݙسایا ڳئے، ݙسایا کیا ڳئے جو ابو لہب کوں اللہ تعالیٰ دے عذاب کنے اگر ݙرایا ونڄے ہا، ابو لہب کیا آہدا جو میݙی آل اولاد وی ہے پئی، میݙی زمین جائیداد وی ہے پئی، سب کجھ ہے پیا، اگر میکوں عذاب ݙیسی وی سہی، میں کیا کریساں؟ او اوندی اوں ذات دی بارگاہ دے وچ میں ہدیہ ݙے ݙیساں، خرید کر ݙیساں، لہذا میں جیڑھا ہے انہیں چیزیں کنے، انہیں اڳوں آوݨ والیاں تکلیفیں کنے ہٹ ویساں، جدا تھی ویساں۔ تے ایندی جیڑھی گھر والی ہے، اے وی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال بغض رکھدی ہئی۔ ام جمیل ایندا ناں ہا۔ تے اے وی ڈھیر سارا بغض رکھدی ہئی۔ دوستو، ٻی جگہ دے اتے قرآن پاک دے اندر انہیں ݙوہیں دے بارے ڈھیر کجھ فرمایا ڳئے۔ تے جنگ ہئی غزوہ بدر۔ ہیندے وچ غزوہ بدر 7 ݙینہہ دے بعد ابو لہب کوں ہک زہریلی قسم دا داݨہ نکلے، کل نکلے۔ تے جوں ہی کل نکلے، لوگ ولا ایہو آکھݨ پئے ڳئن جو ابو لہب نال نہ ٹرو نہ پھرو، تساں ایویں کرو، ایندے کنے جدا تھی ونڄو، ایکوں کلھا چھوڑ ݙیو۔ تے کیا پتہ اے زہر جیڑھا ہے، اے داݨہ جیڑھا ہے، ساݙو وی آ سڳدے۔ تے ابو لہب کوں جیڑھا ہے، کلھا چھوڑ ݙتونے۔ کجھ لمحے بعد اے مر ڳیا۔ جیڑھے ویلے مویا تے ترائے ݙینہہ مستقل ایندی لاش جیڑھی ہے پئی رہ ڳئی ہے۔ ایندی لاش کوں ولا بھا لائے نے۔ بھا لاوݨ دے بعد وی بندے ڈھیر سارے ہن، ایندی لاش کوں نہ ہتھ لیندے ہن نہ کشا۔ تے حبشی مزدوریں کوں سݙیا ڳئے جو تساں آؤ، ایکوں دفناؤ۔ مزدور سݙے ڳن، ایکوں کاٹھے نال گھیل تے قبر کھٹے نے، ہک وݙا سارا کھݙا کھٹے نے، کھݙا کھٹ تے کاٹھے نال ایکوں دوسا ݙتے نے، قبر دے وچ آ سٹے نے۔ قبر دے وچ جیڑھے ویلے سٹے نے، اتھوں قبر کوں ٹوٹل پتھر نال بھر ݙتے نے۔ پتھر نال بھر تے ایکوں اتھائیں کر فنا کر ݙتے نے۔ دوستو، ہݨ ݙیکھو کہ اے تے دنیا دے وچ رسوا ایکوں کیتا ڳئے۔ پنگا ݙیکھو کیندے نال پاتی ودا ہا۔ اڳوں تے اللہ تبارک و تعالیٰ قرآن پاک دے اندر ارشاد فرمیندے جو ولعذاب الآخرۃ اکبر لو کانوا یعلمون، یعنی مال، اولاد، عزت، جاہت، کوئی چیز اس کو ہلاکت سے نہ بچا سکی۔ گزارش ہے ساݙے ایں پیغام کوں ݙوجھے لوگیں تک پڄیسو اور نیکی سمجھ تے ݙوجھے دوستیں بھراویں تک پڄیسو تاکہ ایہو جے سبق دے وچوں، ایہو جے ٹاپک دے وچوں کوئی نہ کوئی پیغام انہیں کوں مل ونڄے۔ ایندا اجر، ایندا ثواب تہاکوں وی ہے اور ساکوں وی ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔